علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اج پورے دنیا دے وچ ماں بولی دا ڈینہہ منایا ویندا پئے، اور اساں ایں ٹائم موجود سے جناب جھوک دے دفتر دے وچ، جھوک اخبار دے دفتر دے وچ، اور اتھاں جناب سائیں ظہور احمد دھریجہ صاحب نے وی اج ماں بولی دے حوالے دے نال ہک پروگرام رکھے، اور ڈکھینے تہاکوں او پروگرام، اور اتھاں ڈھیر سارے لوگ موجود ہن، جیہڑے کہ جنہاں دے دل دے وچ سرائیکی درد ہے، سرائیکی تکلیف ہے، سرائیکی خطے دی گال تھیسی، سرائیکی ماں بولی دی گال تھیسی، سرائیکی دھرتی دی گال تھیسی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. آمنت بالله، صدق الله العظيم. تمام حضرات مل کر آقائے دو جہاں سرور انبیاء کی بارگاہ میں درود پاک کا نذرانہ پیش کریں، کوئی زبان خاموش نہ رہے۔ پڑھیے، صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اج سک متراں دی ودھیری اے، اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے، اج نیناں لائیاں کیوں جھ سب بنیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آخری شعر کہ سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک ما احسنک ما اکملک، کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔ آخر میں سب سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ ماں ورگی کوئی شے نہ یارو جگ تے، میں تے ساری دنیا پھولی۔ جیہڑی ٹھنڈ دلاں نوں پاوے، اوہ مٹھی ماں دی بولی۔ جیہڑی ٹھنڈ دلاں نوں پاوے، اوہ مٹھی ماں دی بولی۔ تے ایہو دعاواں، ایہو دعاواں منگو یارو، ایہو دعاواں منگو یارو، نہ مرن کسے دیاں ماواں۔ ماں دے پیراں تھلے جنت تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ آخری شعر، ایہہ ظہور احمد دھریجہ صاحب نوں بڑا پسند اے کہ دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا وی مر جانا۔ دیگر تے دن آیا محمد تے اوڑک نوں ڈب جانا۔ دیگر تے دن آیا محمد اوڑک نوں ڈب جانا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ قادری صاحب آکھے، سارے رل تے آکھوں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اج 21 فروری ماں بولی دا عالمی ڈینہہ، اوندے تے وی نال نال تھوڑی روشنی پیسوں تے لیکن چاہندوں کہ اساں ہی تھوڑے جیہے ٹائم which ڈھیر کوں ڈھیر فائدہ چا گھنوں۔ تاں میں ہن درخواست کریساں جاوید شانی سئیں کوں جو او اپنا گیت سنیسن۔ جاوید شانی سئیں۔ جیہڑا رول فقیر کوں بھل ویندے، او وقت اخیر کوں بھل ویندے۔ جیہڑا رول فقیر کوں بھل ویندے، او وقت اخیر کوں بھل ویندے۔ جیہڑا ماں بولی کوں بھل ونجے، او ماں دے کھیر کوں بھل ویندے۔ ہک اپنا لکھا ہویا گیت۔ میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا۔ جڈاں بولے مٹھڑا لگدا ایں، لب چولے مٹھڑا لگدا ایں۔ توں بول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا۔ تیڈے ناں توں صدقے تھیواں، تیڈے نال ہر دم جیواں۔ تیڈے ناں توں صدقے تھیواں، تیڈے نال ہر دم جیواں۔ تیڈی دوری سہہ نہ سگدے، تیڈی دوری سہہ نہ سگدے، وس کول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا۔ جڈاں نیلی اجرک پاویں، ایکوں پا کے توں ٹھمکاویں۔ جڈاں نیلی اجرک پاویں، ایکوں پا کے توں ٹھمکاویں۔ بن ویندے ڈیکھ کے تیکوں، بن ویندے ڈیکھ کے تیکوں ماحول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا۔ جیویں رب کوں مٹھڑا لگدا ایں، ایویں سب کوں مٹھڑا لگدا ایں۔ واہ واہ۔ جیویں رب کوں مٹھڑا لگدا ایں، ایویں سب کوں مٹھڑا لگدا ایں۔ بس چاریں پاسوں تیڈی ہے، چاریں پاسوں تیڈی بس گول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا۔ آکھے یار جاوید شانی، تیڈا جگ تے کوئی نہ ثانی۔ آکھے یار جاوید شانی، تیڈا جگ تے کوئی نہ ثانی۔ تیڈی کیا تعریف کراں میں، واہ واہ تعریف کراں میں، انمول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا۔ جڈاں بولیں مٹھڑا لگدا ایں، لب چولیں مٹھڑا لگدا ایں، توں بول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا، میڈا ڈھول سرائیکی یارا۔ جیویں شانی، جیویں شانی۔ سجاد کھوکھر سئیں تشریف گھن آئن، اساڈے مہان مہمان۔ سئیں، یاد ہے، فروری دا ایہہ مہینہ ہے تے فروری دا ہی مہینہ ہے، 15 فروری دی تاریخ ہے، بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب دی قیادت دے وچ جلسہ ہے نواں شہر دے وچ اور سرائیکستان دا صوبے دا۔ اوں موقع دے اُتے نون لیگ دے ظالمیں اساڈے ہک بال نصراللہ کوں قتل کیتا اور اوندا ملبہ اساڈے اُتے پاتا۔ جیہڑے بئے لوگ گرفتار تھئے، اوندے وچ جاوید شانی وی ہے اور اتنا پولیس تشدد کیتا کہ جیہڑے ٹائم میں حوالات وچ گیوم، ہک پاسوں قرآن مجید کھلیا پیا، ایہہ بے ہوش ہووے، میکوں ایندی حالت ڈٹھی نہ گئی۔ تاں بہوں قربانیاں اساڈے نوجوانیں دا کہ اساں اوں نصراللہ شہید کوں نہیں بھلے، جینکوں بعد وچ ڈکلیئر تھی گیا، انہاں دی اپنی حکومت ڈکلیئر کیتا کہ بھئی MSF دے فلاں لوگیں نے قتل کیتے، اور پاتو نے ساڈے روز ساڈے خلاف جلوس وی کڈھیندے ہن کہ انہاں کیتے۔ جاوید شانی، اساں تہاڈے قربانی کوں سلام کریندے سے، خاص طور تے جیہڑا ساڈا نصراللہ شہید ہے، جیندے ناں دے اُتے اساں نواں شہر چوک دا ناں نصراللہ شہید چوک رکھیا ہے۔ او بال اساں کڈاہیں نہ بھل سکسوں۔ او ناحق قتل کیتا ہن اور صرف ہک اے کہ سرائیکی تحریک کوں بلیک پینٹ کرن واسطے، سرائیکی تحریک کوں خراب کرن واسطے کہ بھئی اے، لیکن خدا انہاں کوں بے پرد کیتا۔ تاں میں ہن درخواست کریساں اساڈے اگوان سرائیکستان نوجوان تحریک دے چیئرمین مہر مظہر کات سئیں کوں، اپنے خیالات دا اظہار کریسن۔ سئیں مہر مظہر کات سئیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ السلام علیکم۔ جیویں اج اتھے اساں ریلی کڈھی ہے سرائیکستان صوبہ محاذ آلیاں، اور ہر تھارے ملتان وچ ہور وی کافی جگہ تے پروگرام ہن، پورے خطے، ہر ضلع، ہر تحصیل وچ پورے ملک وچ، کراچی، اسلام آباد، لاہور، باہر دے ملکاں چ جیہڑے جتھے جتھے رہندے پئین، سرائیکی کریندے پئین، کیونکہ پاکستان دی سب توں وڈی مظلوم قوم سرائیکی ہے اور ماں بولی دے عالمی دیہاڑے دی ایہہ جیہڑا مناون دا اقوام متحدہ اعلان کیتا ہئی، او وی پاکستان وجہ ہے۔ کیونکہ بنگلہ دیش اس ٹائم پاکستان ہے تے بنگلہ دیشیاں نوجواناں احتجاج کیتا اپنی ماں بولی واسطے، بنگالی نوں رائج کرن واسطے، تے انہاں گولیاں نال انہاں نوں قتل کر دتا۔ او اقوام متحدہ چ گیا، انہاں نوں بے جرم قرار دے کے تے انہاں دی جیہڑی قربانی آہی، اوہنوں انٹرنیشنل لیول تے انہاں جیہڑا نا ایہہ ماں بولی دا عالمی دیہاڑا ڈکلیئر کر کے انہاں نوں خراج تحسین پہنچایا۔ تے ہن او بنگالی تاں الگ ہو گئے، اس توں بعد ہن پاکستان دے جیہڑے رگڑیندے پئے آں، او ہاں اساں سرائیکی۔ بھئی، 8 کروڑ سرائیکی یرغمال ہوئے ہوئے ہن۔ چند ہزار بیوروکریٹس اور مختلف ادارے بیٹھے ہوئے متعصب لوگاں دے ہتھوں۔ سارے لوگاں نوں چاہیدا کہ باہر نکلن۔ جیویں اج ماں بولی دا دیہاڑا ہے، ہر غیرت مند نوں چاہیدا کہ باہر نکلے، اپنے آپ نوں منواوے۔ اور ساڈے سرائیکی خطے دا المیہ کہ ساڈے وڈیرے ساڈا ساتھ نہیں دیندے، اوہ غریب اساں لوگ جیہڑے آں، او ہلچل مچائی ویندے آں تے اپنی ماں دھرتی نال وفاداری کر کے قربانیاں دیندے پئے آں۔ 8 کروڑ سرائیکیاں دا حق ہے کہ انہاں نوں جیہڑی مادری زبان ہے سرائیکی، او جیویں پنجابی ہے، اساں ہر زبان دا احترام کریندے آں، لیکن پنجابی نوں اپنے سرائیکی خطے چ مسلط کوئی نہ ہون دیساں۔ اپنا حق کسے نوں کھاون نہیں دیساں تے کسے دا حق کھمساں کوئی نہ، اور کسے باہر دا حق ساڈے خطے دا لوگ کھمسی تاں اساں اوہدی مخالفت کرساں۔ اساں مظلوم دے نال آں، چاہے او کافر ہی کیوں نہ ہووے، اساں ظالم دے خلاف آں، چاہے او ساڈا سکا بھرا ہی کیوں ہووے۔ تے جیویں دویاں زباناں نوں انہاں حق دتا ہویا ہے بھئی، انہاں دی جیہڑی ایہہ کتاباں دی پبلسٹی ہے، شائع کریندے ہن، او سرکاری اخراجات تے، او ساڈے 8 کروڑ سرائیکی خطے دی زبان دے لوگاں دی کتاباں دی اشاعت کیوں نہیں کریندے؟ او کیوں نہیں چھپیندے سرکاری خرچ تے؟ او دوئے پروگرام دوئیاں زباناں دے سرکاری اخراجات تے کریندے ہن۔ بلوچی ساڈے بھائی ہن، انہاں دا حق ہے کرن، پنجابیاں دا حق ہے کرن، لیکن اساں تے ہک قوم آں اتنی وڈی، پاکستان دے مرکز وچ اساں پئے آں، پاکستان نوں سب توں زیادہ ریونیو اساں دیندے پئے آں، زراعت تے سب توں زیادہ محنت مزدور، پاکستان دا سب توں زیادہ جیہڑا مزدوری کریندا کھلا ہے، دیہاڑیاں کریندا کھلا ہے، پسینہ وہیندا کھلا ہے، ہڈیاں دا خون پسینہ ہک کیتی کھلا ہے، او سرائیکی ہے۔ باہر دے ملکاں وچ سب توں زیادہ جیہڑی نچلی سطح تے مزدوری کرن گئے ہن، او سرائیکی ہن۔ انہاں سانوں کیوں اچھوت سمجھیا ہویا ہے؟ ساڈا مطالبہ ہے پاکستان دے اداریاں توں، حکومتاں توں کہ پاکستان دیاں جڑاں، اگر قائد اعظم دے پاکستان نوں مضبوط کرنا ہے تاں وت ہر قوم نوں حق دیونا پوسی، اور سب توں وڈی مظلوم قوم اور سب توں زیادہ حقدار اور سب توں زیادہ تعداد وچ پاکستان وچ سرائیکی قوم ہے، اوہنوں اوہدا حق دیونا پوسی۔ عالمی ماں بولی دے دیہاڑے تے ساڈا مطالبہ ہے سرائیکی قوم دا حکومت توں، وزیر اعظم، وزیر اعلیٰ توں، آرمی چیف توں، چیف آف جسٹس توں کہ ہک تاں ساڈی سرائیکی رجمنٹ بنائی جاوے، ساڈا احساس محرومی نوجواناں دا ختم کیتا جاوے آرمی دے وچ۔ دوئے نمبر تے ساڈی زبان نوں میٹرک توں، پرائمری توں لگ کے پی ایچ ڈی تائیں فوراً لاگو کیتا جاوے، تاکہ اساں مادری زبان دے وچ پڑھ لکھ سکاں۔ اسے تعصب دی وجہ توں اساں خود اپنی مادری زبان توں دور ہاں، کیونکہ ادارے تے لاگو کائی نہیں کہ اساں ونج کے پڑھاں۔ گھر وچ اتنا کہیں کول ٹائم ہی کوئی نہیں کہ بچے آ کے پڑھن، او دوئیاں ٹیوشناں پڑھدن۔ پر میٹرک، پرائمری توں لگ کے پی ایچ ڈی تائیں اس ساڈی سرائیکی زبان نوں لاگو کیتا جاوے، آرمی دے وچ سرائیکی رجمنٹ بنائی جاوے، سی ایس ایس وچ کوٹا دتا جاوے، سفارت کاری دے وچ کوٹا دتا جاوے، اسٹیبلشمنٹ وچ کوٹا دتا جاوے اور ساڈا صوبہ الگ بنایا جاوے۔ ساڈی زبان دی ترقی اور اساں اپنی زبان نوں محفوظ تاں کر سکدے ہاں، پاکستان محفوظ تاں ہو سکدا ہے۔ ایٹمی پاکستان ہی محفوظ کائی نہیں جب تک تساں سرائیکی قوم نوں اوہدا حق نہ دیسو۔ کے تائیں دبائیسو؟ 8 کروڑ عوام نوں دبا سکدے ہو؟ کیویں دبائیسو تساں؟ اگر اساں ہن احتجاج کریندے پئے آں، سانوں دبائیسو، تاں میں ہک مظاہرات پیدا ہوئے، میں 1300 مظاہرے کر لین 8 سالاں دے وچ۔ اتھے تاں لکھاں مظاہرات پیدا ہوسن، مڑ کیویں دبائیسو؟ جیہڑا احتجاج ہے، تساں بنگلہ دیش دے وچ ظلم کیتا اور پوری دنیا ماں بولی آئی، جتھے لکھاں زباناں دے علاقے چ منیندے پن نا لکھاں لوگ پوری دنیا دے، او ہٹ کے کتھے آندا ہے؟ پاکستان وچ کھرا آندا ہے۔ بھئی کتھوں ٹریا، کیویں ہویا، کی ہویا، عام ماں بولی کیوں منائی ویندی پئی؟ پاکستانیاں اپنے بنگلہ دیشیاں تے ظلم کیتا، انہاں دے نوجواناں نوں ماریا، اوہدی وجہ توں اقوام متحدہ چ کیس گیا تے او ڈکلیئر ہویا بھئی ماں بولی دا عالمی دن، ہر کہیں نوں حق ہے کہ او اپنی ماں بولی دا مناوے۔ تے وت گل ہے کہ کجھ احساس کرو پاکستان دا، پاکستان نوں مضبوط کرنا ہے تے سرائیکی قوم نوں حق دیو، سانوں صوبہ الگ دیو اور ساڈی زبان و ثقافت دی تحفظ کرو مکمل طور تے۔ والسلام۔ ڈو بہوں مہاندرے تے معزز مہمان تشریف گھن آئن، دل ڈاڈھا خوش تھی گئے۔ تے انہاں دی نذر سائیں امجد فاروق ڈاہا سائیں تے سجاد کھوکھر سائیں۔ راہ تے دید وچھیسن اکھیں، راہ تے دید وچھیسن اکھیں، ڈیکھ تے ٹھر ٹھر ویسن اکھیں۔ جے تئیں تساں لنگھ نہ اوسو، پپلیاں نہ جھمکیسن اکھیں۔ انہاں اساڈے ڈو دوستیں دی اتنی خدمات ہن کہ میں انہاں کوں لفظیں چ بیان نہیں کر سکدا۔ خاص طور تے میڈیا دے حوالے نال، جویں اے ساڈے میڈیا دے دوست کوریج کریندے پن، قلندری صاحب ہن اور ساڈا مکس ٹی وی ہے، ایویں میں کہندا کہ میڈیا وار ہے۔ ایں جنگ دے وچ اساڈے جیہڑے ہتھیار ہن، جیہڑے اساڈے جنرل ہن، او ایہے لوگ ہن۔ تاں میں ایویں اختصار دی وی نال نال درخواست کیتی ویساں، تاکہ اساڈے نوجوان جویں ہن یونیورسٹی توں آئے بیٹھن، کالج توں آئے بیٹھن، بور نہ تھی ونجن۔ تاں میں ہن درخواست کریساں سائیں اشرف پٹھانے خاں کوں جو او اوسن، اپنے بزرگیں دا رنگ وی ڈکھیسن تے اور گال کوں اگوں تے ٹریسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماں بولی ڈینہہ دے وچ میں اج اتنا خوش ہاں، پتہ نہیں کتنا خوش ہاں۔ 93 دے وچ میری ملاقات تھئی سجاد کھوکھر نال۔ اللہ انہاں دی عمر دراز کرے، اللہ انہاں کوں خوش رکھے۔ لوک ورثہ دا پروگرام ہووے، اے اتھے ہی اناؤنسر ہوون۔ تے جس ویلے میری اناؤنس تھئی ہے، شاگرد پٹھانے خان، اشرف بھٹی، لالا جی فوری بھج کے آئے، آن کے میرے کوں ملے، بڑا دل خوش تھیا۔ جناب دی نذر ہک بابے بلھے شاہ دی کافی۔ واہ، سبحان اللہ۔ چیݨا ایں چھݨی دا یار، وجے اللہ والی تار، وجے مرشد والی تار۔ سائیں ظہور دھریجہ بہوں سٹرگل کریندے پئین، بہوں خدمت کریندے پئین سرائیکی دی۔ اللہ انہاں دی عمر دراز کرے، بہوں پیار کریندن۔ کن فیکون فرمایو جڈاں، اساں کول تہاڈے ہاسے۔ خوشی آئی رل کٹھے بیٹھے، اساں پھاتھے پھاسے گیوسے۔ نفس پلیت پلیت کیتا، نفس پلیت پلیت کیتا، اساں اصل پلیت نہ ہاسے۔ فرقت خیر خراب کیتا، نہ تاں ذاتی ہاسے خاصے۔ چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار، او چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار، او چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار۔ او وجے اللہ والی تار، وجے مرشد والی تار، وجے سائیاں والی تار۔ او چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار، او چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار۔ او وجے اللہ والی تار، او وجے مرشد والی تار، او وجے سائیاں والی تار۔ او چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار۔ واہ واہ۔ پہلے اکھلی صاف کراویں، پہلے اکھلی صاف کراویں، روڑا مٹی دھوڑ ہٹاویں، پھر اکھلی وچ چیݨا پاویں، چھج صبر دا رکھیں تیار۔ چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار، او چیݨا ایں چھݨی دا یار، چیݨا ایں چھݨی دا یار۔ واہ واہ، واہ واہ۔ منہ بن چھلے، بھاری مولی مول نہ ہلے، جے نہ چھنیوں لگسن کھلے، او نہ رکھدا پل ادھار۔ چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار، او چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار۔ کاں حرامی چھڑن نہ ڈیندا، کاں حرامی چھڑن نہ ڈیندا، اگاں پچھاں جھٹ مریندا، کیتا کم خراب کریندا، اڈ جا وچ پلکار۔ او چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار، او چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار۔ بلھے شاہ نے چنڑا چھنیا، بلھے شاہ نے چنڑا چھنیا، چھن کھوے دے اگے دھریا، تاں ہی ٹھاندن ہار سنگار، تاں ہی ٹھاندن ہار سنگار۔ چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار، او چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار۔ او وجے اللہ والی تار، وجے مرشد والی تار، وجے سائیاں والی تار۔ او چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار، او چنڑا ای چھنی دا یار، چنڑا ای چھنی دا یار۔ بہوں مہربانی سائیں، سائیں اشرف پٹھانے خان بابا بلھے شاہ سائیں دا کلام سنیندے پئے ہن اور سائیں پٹھانے خان سائیں دی یاد تازہ کریندے پئے ہن۔ ایہہ او لوگ ہن کہ ہک نشست مکمل ہک بندے واسطے ہووے کہ انہاں کوں رج کر تے سنو تے، لیکن ٹائم وقت بس ساڈے پروگرام دے خاتمے وچ صرف ادھ گھنٹہ رہ گئے۔ تے میں آون والے ہر دوست کوں ایہا درخواست کریساں کہ ایویں 2-2 منٹ دی حاضری ڈیون، تاکہ اساں زیادہ توں زیادہ ایں دوران سائیں ڈاکٹر خالد اقبال صاحب، بہاؤالدین زکریا یونیورسٹی سرائیکی ڈپارٹمنٹ اور ریڈیو پاکستان دے حوالے نال اور شاعری دے حوالے نال، ادب دے حوالے نال اتنا وڈا ناں، آپ تشریف گھن آئن، آپ دی وی اساں گفتگو سنی ہے۔ اور اساڈے مہان دانشور، ساڈے مہان لکھاری سائیں عبداللطیف بھٹی سائیں، آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ میں مختصر خطاب واسطے درخواست کرینداں سائیں حاجی احمد نواز سومرو سائیں کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سٹیج تے بیٹھے ہوئے تمام دوست، سامنے بیٹھے ہوئے بھرا، السلام علیکم۔ جھوک دے طرفوں اج ماں بولی دا ڈینہہ ہے۔ آکھیا ویندے بھئی ماں بولی دا ڈینہہ اقوام متحدہ نے آکھے بھئی 21 فروری کوں مناؤ، حالانکہ اللہ تبارک و تعالیٰ نے تاں ماں بولی کوں پہلے ڈینہہ تسلیم کر گھدا ہئی۔ اللہ نے چار نبیاں تے چار رسولاں تے چار کتاباں بھیجن، انجیل، تورات، زبور، قرآن مجید۔ جیہڑے نبی دی ماں دی زبان ہے، اللہ نے او کتاب ہوں زبان وچ لاہی ہے۔ اگر نبی دی زبان عبرانی ہے تاں کتاب عبرانی چ آئی ہے، اگر طبرانی ہے تاں طبرانی چ آئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے پیدا تھین، انہاں دی مادری زبان عربی ہئی تاں قرآن مجید عربی وچ آئے۔ تے جیہڑے لوگ آہدن جی اقوام متحدہ نے آکھے، اگر اساں دیکھوں، ایہہ تاں مالک کائنات نے آکھے کہ مادری زبان اتنی عظیم زبان ہے، ایندے کولوں اللہ تعالیٰ نے وی کتاباں دا نزول کر کے دسے، اور دنیا دا سب توں قیمتی اثاثہ، دنیا دا سب توں وڈی دولت اوندی ماں دی زبان ہوندی۔ اور جیہڑے ویلے اساں اپنی زبان دی عزت و تکریم نہیں کریندے، احساس کمتری دا شکار تھینے ہیں، تے اپنے گھراں دے وچ اپنے بالاں نال اردو بولینے ہیں، بھئی اے شاید معزز بنسن ساڈے بال۔ اساں بالاں کوں احساس محرومی، غلامی دے وچ ڈیندے پئے ہونے ہیں۔ خدا دا ناں ای وے، اپنے گھراں دے وچ اپنے بالاں نال سرائیکی الائی کرو، تاکہ انہاں کوں انہاں دی ماں دا ورثہ اور ماں دی زبان وچ ہزاراں سالاں دا علم ہوندے۔ میں جیہڑے لے بال ہم یا جیہڑا کوئی وی بال ہئی، تاں اوہنے ماں دی زبان وچ رشتیاں دی، دکھ دی، سکھ دی، چیزاں دی پچھان کیتی ہئی۔ 5 سال دا بال ہووے، اوہ آکھو نا بتاؤں گھن آ، اوہ بازار ویسی بتاؤں گھن آسی، اوکوں پتہ ہے بتاؤں ہن۔ جیہڑے لے اساں اوکوں سکول بھیجینے ہیں، اوہ پڑھایا ویندے ب بینگن۔ اوہ جیہڑے لے اوکوں ماں آہدی پتر بتاؤں گھن آ، تاں اوپری زبان دا ایہہ نتیجہ نکلدے، سب توں پہلے اوہ پتر ناسمجھ، اوہ آہدے، اماں تساں جاہل ہو، ایکوں بینگن آہدن، بتاؤں نہیں آہدے۔ اگر ایہہ مادری زبان وچ اتھاں بالاں کوں تعلیم ہوندی، اور انہاں ملکاں نے ترقی کیتی ہے جنہاں ملکاں دے وچ نظام تعلیم مادری زبان وچ ہے۔ چائنا تہاڈے سامنے ہے، جاپان تہاڈے سامنے ہے، فرانس تہاڈے سامنے ہے، کوریا تہاڈے سامنے ہے، پر ساڈے پاکستان دے جیہڑے حکمران ہن، انہاں کوں اللہ نے بھیجا تے ہے، بھیجا نہیں دتا۔ ایہہ بھیجے توں فارغ ہن۔ اور 8 کروڑ سرائیکی قوم دے شناخت دے انکاری ہن۔ جیہڑا جنوبی پنجاب آہدے، اوہ 8 کروڑ سرائیکی قوم دی شناخت دا قتل عام کریندے۔ اساں لفظ جنوبی پنجاب دی مذمت کرینے ہیں۔ اوئے عقل دے اندھے ہو، اگر ایہہ جنوبی پنجاب ہے تاں ول شمالی کتھے، ول مشرقی کتھے، ول مغربی کتھے؟ چار سمتاں ہوندین، لیکن ہکا رٹ لئی کھڑے، جنوبی پنجاب، جنوبی پنجاب۔ میں پاکستان دے تمام سیاسی جماعتاں کولوں، حکمراناں کول پچھدا، کیا سرائیکی ہونا پاکستان وچ جرم ہے؟ کیا سرائیکی پاکستان دا حصہ کوئی نہیں؟ کیا سرائیکی قوم نے پاکستان واسطے قربانی نہیں دتی؟ کیا سرائیکی قوم نے اپنے خطے نہیں دتے؟ بھئی زمیناں ونڈے گئے 47، جیہڑے ہن اوہ سرائیکی خطے دے، شہر کھسے گئے سرائیکی خطے دے، اور ساڈی شناخت کوں نہیں منیندے جیہڑے، اساں انہاں کوں سرائیکی قوم دا قاتل آہدے ہیں۔ تاں ماں بولی دنیا دے وچ سب توں زیادہ مٹھی زبان ہوندی ہے، اور ایں زبان کوں حکومت کول مطالبہ ہے ساڈا کہ پرائمری توں رائج کیتا ونجے، اور پاکستان وچ جتنے زباناں ہن انہاں سب کوں رائج کیتا ونجے، اور ہائی کلاساں دے وچ ملک وچ سارے بولن والے زباناں دا حصہ بنایا ونجے نصاب دا، تاکہ ساڈے بال ایں ملک وچ جتنے زباناں ہن انہاں کوں بولن۔ زباناں ذریعہ محبت ہوندن، ذریعہ نفرت کوئی نہیں۔ ساکوں تاں ایہو سکھایا گئے کہ ہن تاں ابا جی وی نہیں رہ گیا، اماں سائن وی نہیں رہ گئی، ہن تاں ماں کوں مما تے پیو کوں پاپا، نواں سیاپا۔ او خدا دے بندیو، میں ول آکھساں، جیہڑے لوگ اپنی زبان نال محبت نہیں کریندے، اپنے بالاں کوں اپنی زبان نہیں دیندے، او بالاں کوں ذہنی طور تے غلام رکھنا چاہندے ہن۔ خدا دا ناں ہی وے، بالاں کوں، اپنی نسل کوں، اپنے آون والے نسل کوں ایں غلامی توں کڈھو، انہاں دے اندر تقویت، عزت و تکریم ایندے نال ہے۔ جو چیز، جیہڑا اظہار میں اپنی ماں بولی چ کر سکدا، اوپری زبان وچ میرے کوں لفظ لبھنے پوسن۔ تعلیم ہووے، لیکن ساڈی تعلیم دا بنیادی حق، اور میرے کوں پتہ ہے اوں ویلے تئیں ساکوں کوئی حقوق نہیں مل سکدے جس دن ساڈا صوبہ سرائیکستان نہیں بندا۔ ملک دے موجودہ حکمران عمران خان صاحب ویسے تاں you turn they all world champion ہن۔ 100 ڈینہہ دے ناں تے صوبے دے ووٹ گھدے نے، پنجاب وچ، مرکز وچ اقتدار وچ بیٹھے ہن اور صوبے توں we you turn کر گھدے نے۔ ساڈا مطالبہ ہے کہ اساں اوں ویلے تئیں خاموش نہ رہسوں جے تئیں ساڈی شناخت دے اتے سرائیکی صوبے دا قیام نہیں تھیندا۔ ایں ملک وچ سندھی ہونا جرم کوئی نہیں، پنجابی ہونا جرم کوئی نہیں، بلوچ ہونا جرم کوئی نہیں، پشتون ہونا جرم کوئی نہیں۔ انہاں دی شناخت دے نال انہاں دے صوبے ہن۔ میری شناخت تے آہدن جنوبی پنجاب، پووے تہاکوں خدا دا عذاب۔ اوئے اساں ازل توں سرائیکی ہیں، اج وی سرائیکی ہیں، قیامت تئیں سرائیکی رہسوں۔ اور ایں گل نال میں اجازت گھنساں کہ کیونکہ بہت سارے لوگ وی بیٹھے، میں وی ہک بئی تقریب وچ ونجنے۔ تاں جڈاں آیوم ماں دی جھولی، میرے کوں ڈتی ہئی ماں لولی، میرے کناں وچ رس گھولی، ایہا ہئی سرائیکی بولی۔ واہ واہ، بہت مہربانی۔ عارف گلشن سئیں کوں، اپنا کلام سنیسن، عارف گلشن سئیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، کوئی خاص ہے یا عام ہے، مہمان یا عوام ہے، عارف گلشن دی طرفوں پیش خدمت سلام ہے۔ ماں بولی دے حوالے نال مختصر نظم۔ جو میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ واہ واہ۔ میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ ماء ٻولی دا شان ودھا توں، اپݨی ہک پہچان بݨا توں۔ ماء ٻولی دا شان ودھا توں، اپݨی ہک پہچان بݨا توں۔ بݨ ݙکھلا انمول سرائیکی، میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ واہ واہ۔ ماء ٻولی تے ناز ہے ساکوں، ݙیندا ہر کوئی راز ہے ساکوں۔ ماء ٻولی تے ناز ہے ساکوں، ݙیندا ہر کوئی راز ہے ساکوں۔ راہ گھندی ہے ڳول سرائیکی، میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ تے مٹھڑی ٻولی من کوں بھاوے، مٹھڑی ٻولی من کوں بھاوے، دل تڑپاوے، روح ترساوے، پیار نہ میݙا رول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ جھٹ نی نبھدا لب نہ چولاں، ماء ٻولی میں کیوں نہ ٻولاں۔ ݙیندی رس ہے گھول سرائیکی، میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ تے نیلی اجرک ڳل وچ پا کھڑ، نیلی اجرک ڳل وچ پا کھڑ، مونڈھا مونڈھے نال رلا کھڑ، پر اپݨے توں تول سرائیکی، میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ چھاں مک ویسی، دھپ تھی ویسی، چھاں مک ویسی، دھپ تھی ویسی، چپ رہسیں تاں چپ تھی ویسی۔ جیویں ہݨ تساں اتھاں چپ کر تے ٻیٹھے وے، اگر ایویں چپ رہ ڳئے ہوئے تاں چپ تھی ویسی۔ چھاں مک ویسی، دھپ تھی ویسی، چپ رہسیں تاں چپ تھی ویسی، چپ دے تالے کھول سرائیکی، میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ تے آوو ݙیکھو جھوک اساݙی، ٻہوں مہربانی۔ آوو ݙیکھو جھوک اساݙی، ریس کریندن لوک اساݙی، ہے ساݙا ماحول سرائیکی، میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ اور آخری شعر جو عارف گلشن جیویں شالا، عارف گلشن جیویں شالا، ماء ٻولی دا بݨ رکھوالا، سٹ گھت ہݨ کشکول سرائیکی، میݙا سوہݨا ڈھول سرائیکی، مٹھڑی ٻولی ٻول سرائیکی۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں مہربانی۔ عارف گلشن سئیں موضوع دے اعتبار نال ٻہوں سوہݨی نظم سݨیندے پئے ہن۔ اساݙی آس امید، اساݙا کھٹیا وٹیا، اساݙے نوجوان ہن، اساݙا مستقبل وی ہن، مستقبل دے قائد وی ہن۔ مجاہد عباس کھیڑا ایجھا سوہݨا نوجوان ہے، ولایت حسین کالج دے وچ سارے نوجواناں کوں کٹھا کیتی رکھدے۔ او بھاویں اردو ٻولݨ والا ہے، پنجابی ٻولݨ والا ہے، لیکن ڳالھ سرائیکی دی کریندے۔ تاں میں آکھینداں کہ نوجوانیں دی، بلکہ اساں انہاں کوں حق ایویں بݨدے تھوڑا زیادہ ٹائم ݙیوں۔ تاں اساݙے تاں ڳالھیں ریپیٹڈ ڳالھیں ہوندیاں۔ تاں مجاہد عباس کھیڑا سئیں نوجوانیں دی طرفوں مختصر پیغام ݙیسن۔ السلام علیکم سائیں، سارے سرائیکی اڳواݨ کٹھن۔ میں خراج تحسین پیش کرینا سائیں ظہور دھریجہ صاحب، انہاں اتھے پروگرام منعقد کیتا۔ میرا اتھے آوݨ دا ہکو مقصد ہے، انہاں نوں خراج تحسین پیش کرنا۔ انہاں دی جیہڑیاں کاوشاں سرائیکی کیتے، انہاں نوں اساں سراہندے ہیں۔ جیہڑے سر میرے نال آئے ہن سرائیکی سٹوڈنٹ فیڈریشن دے ممبر، تے جیہڑے میرے نال اوویں نوجوان ہن، ساریاں دی طرفوں میں خراج تحسین پیش کرینا سائیں دھریجہ صاحب نوں۔ تے میں ہک پروگرام ݙٹھا ہئی سرائیکی ٹی وی دے اتے، انہاں دا پروگرام دھریجہ صاحب ہور دا۔ تے اتھے آہدے پئے ہن بھائی، آہدی سعدیہ کمال آئی نا جیہڑی، آہدی پئی ہئی بھائی، انہاں سوال کیتا ایندے کولوں بھائی تساں جیہڑی یوتھ ہے نا، اونوں تساں کہیں نہیں وے زیادہ پسند کریندے۔ اتھے انہاں جواب ݙتا ہئی۔ تے میں اڄ اپݨی اتھے زبان نال آہدا کھڑوتاں بھائی، میرا اتھے آوݨ دا مقصد انہاں دی او ڳالھ نوں واضح کرنا ہے بھائی، انہاں اتھے کیتا ہے، ساݙی یوتھ دی نمائندگی کیتی نے تے آکھا ہی نے بھائی یوتھ نال اساں لو کرینے آں۔ واقعی انہاں دی ڳالھ سچی ہے، اساں یوتھ جیہڑی ہے انہاں دے نال ہے، انشاءاللہ ہمیشہ انہاں دے نال رہسوں۔ تے انہاں دے جیہڑے سرائیکی کاز دے اتے کم ہے، اونوں ہک دفعہ ول میں خراج تحسین پیش کرینا۔ جھوک اخبار انہاں دی 30 سال توں جیہڑی نکلدی پئی ہے، اونوں خراج تحسین پیش کرینا۔ ایویں ٻئے جیہڑے ساݙے سرائیکی اڳواݨ ٻیٹھے ہن، جیہڑے اتنے عرصے توں کاوشاں کریندے پئے ہن سرائیکی صوبے کیتے، اللہ انہاں دی کاوشاں نوں رنگ لیسی انشاءاللہ۔ تے اساں نال ہیں، سرائیکی یوتھ جتنی ہے، میں اوندا نمائندہ بݨ کے جناب اور جیہڑے سارے آئے ٻیٹھے ہن، تے شاعر حضرات ہن، جیہڑے جاوید شانی صاحب ہو ڳئے، جھوک جیہڑی ٹی وی the channel ہے وسیب دی آواز، انہاں دے جیہڑے قلندری صاحب ہن، انہاں دی کاوش ٻہوں زیادہ ہے سرائیکی کیتے، انہاں دی کاوش نوں میں سلام پیش کرینا۔ ٻہوں مہربانی سئیں مجاہد عباس کھیڑا سئیں۔ ہݨ مجاہد عباس کھیڑا سئیں، تساں سارا کجھ سنبھالݨا ہے۔ او آہدن سئیں ڈاہا صاحب، شفٹاں والا کم ہوندا ہے نا سئیں، ہک شفٹ the time مکدے، ول ٻئی شفٹ ڈیوٹی سنبھال گھندی ہے۔ ول اوندا ٹائم مکدے، ول بئی، تے ایویں کارخانہ چلدا رہندے۔ کارخانہ قدرت وی ایویں ہے۔ اساڈا ہن مقصد ہے کہ ڈیوٹیاں مکیاں ودین۔ تساں تحریک کوں وی سنبھالنا ہے، وطن کوں وی سنبھالنا ہے، وسیب کوں وی سنبھالنا ہے، اور تساں اوویں حق گھننا ہے جیویں مقصد بنگالیاں گھدے، جیویں بئے قومیں گھدے۔ ہن سندھ کلچر ڈے تھیوے تاں اتھاں کتنا جوش خروش ہوندے وستی وستی۔ تاں اپنا وی 6 مارچ کوں آندا پئے، تساں اساں سارے نوجوان ہوں جوش جذبے دے نال شریک تھیووں۔ ول انہیں دی پروگرامیں دی تفصیل وی ہوسے۔ سرائیکستان زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ ہن اساں ریڈیو پاکستان ملتان دی بہوں وڈی آواز سین ثوبیہ ملک، ثوبیہ بی بی the او عظیم خدمات ہن کہ اے خاتون وی ہن اور خاتون خانہ ہن۔ ایندے باوجود سرائیکی تحریک واسطے ڈھیر سارے پروگرام اساڈے سامنے اے معذرت کر ڈیندن کہ بھئی تہاڈا اوپن پروگرام ہے، میں اتھاں حاضر نہ تھی سکساں۔ اچھا، لیکن جیہڑا سرائیکی جلسہ ہے یا سرائیکی اکٹھ ہے، او وی تاں کوئی مقصد چار دیواری تے نہیں ہوندا، اوپن ہوندے، لیکن تحریک واسطے سب توں اگوں اگوں ہوندا۔ اج دیرہ غازی خان ریلی ہے اکبر خان ملکانی دی، تاں اتھاں وی ہک بخاری صاحبہ ہن، خاتون آئے ہوئے ہن، تے انہیں بڑی چنگی گال کیتی ہے۔ انہیں کہ میں کلھی آئی بیٹھی ہاں، تہاڈا اتھاں بہن دی جھا کینی اتنے۔ میرے کوں خوشی تھیوے ہا کہ تساں وی اپنی بیگمات کوں یا چند ہک گھن آون ہا۔ اگر تحریک کوں کامیاب کرنا ہے تاں خواتین کوں نال رلاؤ۔ اور انہیں سوہنا آکھیا، انہیں کہیا ہک ہتھ نال تاڑی مار ڈکھاؤ، ہک ہتھ نال تاڑی نہیں لگدی۔ تاں میں ہن درخواست کریساں ریڈیو پاکستان ملتان دی بہوں وڈی آواز، ساڈے وسیب دا فخر، سین ثوبیہ ملک تشریف گھن آسن تے اپنی حاضری پیش کریسن۔ سارے آون والے مہماناں کوں سلام پیش کریساں اور اج ماں بولی دے حوالے نال سب کوں مبارکباد ڈیساں۔ تے اج ہک نواں نکور گیت میں تہاڈی نظر پیش کریندی پئی ہاں، جیہڑے جاوید شانی صاحب نے لکھے تے انہاں نے طرز بنائی ہے تے انہاں کے نال تہاڈے سب نظر پیش کریساں۔ او میڈا ڈھول سرائیکستان دا، او میڈا ڈھول سرائیکستان دا، میں ناز کریندی آں، او میں ناز کریندی آں۔ او میڈا ڈھول سرائیکستان دا، میں ناز کریندی آں، او میں ناز کریندی آں۔ او ماہی مٹھڑا چولستان دا، اوئے۔ او بی بی، ایہہ ثوبیہ بی بی ساڈی سرائیکستان دی کوئل ہے۔ ایہہ ہر وقت ایہہ ساڈے نال ہوندن۔ اچھا دوستو، میں ہن اوں ہستی کوں دعوت ڈیندا پیا جنہاں دا تعلق ضلع وہاڑی دے نال ہے، جیہڑی اساں چنہاں دی بولی، لے موڑ والی بولی آہدے ہیں۔ تخت لاہور والے آہدے نیں پنجابی ہے، اساں آہدے ہیں سرائیکی ہے، اور ایہہ ہے وی سرائیکی۔ تاں میں جناب مہر اللہ دتہ شاکر صاحب کوں دعوت ڈیساں جو آسن، اپنا خیالات دا اظہار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل وطن، کل پردیس میں یاد آئے گی، دھیان میں رکھ۔ اپنے وطن کی مٹی کو بھی اپنے سامان میں رکھ۔ اپنے جسم کو لے کر گھوم پوری دنیا میں، مگر اپنا دھیان پاکستان میں رکھ۔ تو اج پہلی ملاقات ہوئی سائیں لشاری صاحب نال۔ دھریجہ صاحب دا میں بڑے پہلے توں ہی فین ہم، کیونکہ جیہڑا بندہ دل نال جیہڑی گل کریندا ہے نا، اوہ یقیناً اثر رکھدی ہے۔ تے ریڈیو پاکستان دے لسنر ہون دے ناطے نال اج بھٹی صاحب دی زیارت وی کردے پئے ہاں، خالد اقبال صاحب، سجاد کھوکھر صاحب بڑے پرانے ریڈیو دے، تے بڑی ہستیاں نال ملاقات ہوئی۔ جیہڑا ساڈا خطہ وہاڑی ہے، ملتان دی ضلع کچہری توں لے تے وہاڑی دا ضلع کچہری تک 100 کلومیٹر دا فاصلہ ہے۔ اگے اگر بورے والے دی گل کریے تے 135 کلومیٹر بندا ہے۔ اور ایہہ آہستہ آہستہ سرائیکی ختم ہوندی ہوندی ساہیوال کراس کر جاندی ہے۔ تے ساہیوال تک سرائیکی خطہ آندا ہے۔ جیہڑے ایہہ پچھے ضلعے لکھے کھڑوتے نیں، سرائیکی دے وچ آندے نیں۔ اج ماں بولی دا دینہہ ہے، ساڈی بولی وی رچنا چناں دی من دی بولی ہے۔ ایہہ ساری سرائیکی دے وچوں نکلیاں نیں۔ تے اسی انشاءاللہ سرائیکی واسطے جو وی خدمت ہوئی تاں اسی کریندے رہساں اور دھریجہ صاحب دے سنگ ایہہ سفر طے کریساں۔ تو بڑا شکریہ، اج بڑا اچھا لگا۔ ہن اتھاں ساڈے کول ہک بہت وڈی ہستی موجود ہن، سائیں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے نال آپ دا تعلق ہے، شعیب نواز بلوچ، کیونکہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی اس خطے دے وچ ہک بہت وڈا یوتھ ہے، او ملک مانک علی بچہ نوجوان یوتھ دا ونگ دا صدر ہے۔ انہاں دی وفات تھئی، وجہ توں انہاں نے اپنا ایہو کیتا ہوئے، او سوگ دا اعلان کیتا ہئی۔ لیکن ایہہ اج دا پروگرام وی ایویں سمجھو جو اساں کیہڑا خوشی دا پروگرام کریندے پئے ہاں، اساں پسماندہ لوگ ہیسے، اساں رگڑے ہوئے لوگ ہیسے۔ اج نوجواناں کوں تساں ڈیکھو، ساڈے نوجوان جاگ چکے ہن، ہن ساڈا حق دباون بہت مشکل تھی گئے۔ بہرحال، میں ہن تشریف گھن آسن سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے صدر جناب شعیب نواز بلوچ صاحب۔ نہایت ہی قابل احترام دوستو، بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لنگھدے لنگھدے ہولے ہولے کن وچ طعنہ ماری ویندن۔ اٹھو میرے ببر شیرو، اٹھو میرے شیرو، باندر جھوک اجاڑی ویندن۔ شاکر شجاع آبادی صاحب دا شعر ہے پیا۔ تے جناب گزارش ہے کہ اج بہوں اساں، میں ذاتی طور تے بڑا خوش ہاں انہاں نوجواناں کوں ڈیکھ کے۔ انہاں نوجواناں نے ہن ایہہ باگ دوڑ ساری سنبھالنی ہے۔ اساں تاں ہن ریٹائر تھیون والے ہاں، بلکہ تھی چکے ہاں تقریباً۔ تے انہاں نوجواناں کوں میں خراج تحسین پیش کرینا کہ بڑے ذوق شوق نال تشریف گھن آئن۔ ماں بولی دا ڈینہہ ساڈا ایہہ فرض ہے پیا، اساں سارے مل جل کے مناؤں۔ میری پارٹی نے سوگ دے 10 ڈینہہ دا اعلان کیتا ہئی۔ اساں 10 ڈینہہ تقریباً سوگ دے نال منیندے پئے ہاں، لیکن ایہہ ساڈا ماں بولی دا ڈینہہ ہے۔ پہلے اساں ایں ماں بولی دے ڈینہہ کوئی سوگ نال منیندے ہاسے، لیکن ہن ایہہ سوگ کوئی نہیں ہے، ہن ساڈا جشن ہے پیا۔ اور انشاءاللہ اساں ایں جشن کوں ہر سال منیسوں۔ بہت شکریہ۔ ماشاءاللہ سائیں، سردار شعیب نواز بلوچ صاحبان۔ اساں شکر گزار ہیں سائیں، سردار نذیر خان بلوچ صاحب تشریف گھن آئن، سجن آون اکھیں ٹھرن، اور ساڈے نوجوان ہن ارسلان بلوچ، آپ چوک قریشی توں تشریف گھن آئن، اساں انہاں کوں وی خوش آمدید آہدے ہیں۔ میں ہن روبینہ بخاری صاحبہ کوں گزارش کریساں جو آون اسٹیج تے۔ ہن دھریجہ صاحب شکایت کریندے پن بھئی لیڈیز کوئی نہیں، ساڈی ہونی تحریک دے وچ لیڈیز آندے ویندے نیں۔ آہستہ آہستہ اج روبینہ بخاری آئی ہے، کل بئے آسن، بئے آسن، انشاءاللہ۔ اے بہوں وڈی تحریک ہے، اے انشاءاللہ بہوں وڈی تحریک بنسی۔ مہماناں کوں میرا سلام تھی گیا، جتنے وی آئے بیٹھے ہن اج ماں بولی دے جھوک اچ، اتھے کن آئے بیٹھے ہن ماں بولی مناون کیتے۔ بہوں اساں خوش ہیں انشاءاللہ۔ ہن میں ہک ہاں، صوبیہ بی بی ہے نال، اساں آہدے ہیں بئے خواتین آ ونجن، سب رلسن تے انشاءاللہ اساں سرائیکستان لازمی بنویسوں، لازمی گھنسوں انشاءاللہ۔ جو ساڈا حق ہے اساں لیسوں۔ اساں انہاں کولوں کوئی بھیک تاں نہیں منگ رہے، اساں اپنا حق ہی منگ رہے ہیں۔ انشاءاللہ لازمی ڈیسی، ہر حکومت ہی ڈیسی، جیڑھی آسی یا جیڑھی چلدی پئی ہے، لازمی ڈیسی ساڈا حق انشاءاللہ۔ بہوں میں شکر گزار ہاں، سب دی مہربانی۔ بہوں مہربانی سین روبینہ بخاری صاحبہ۔ شاکر شجاع آبادی آکھے، بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لگ ویندے، جیویں چیخ پکار کوں پھند آہدی، اوہا توں چا بڑا پتہ لگ ویندے، جے روون اپنے وس ہوندے، توں رو ڈکھلا پتہ لگ ویندے، جیویں عمر نبھی ہے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لگ ویندے۔ فدا حسین مشوری سئیں تھل توں، آپ دی آمد دا بہوں شکریہ ادا کریندے سے۔ شاکر شجاع آبادی سئیں، تساں ڈیکھو کہ اللہ سئیں انہاں کوں کتنا وڈا توانا ذہن ڈتے۔ ولا ہک شاکر شجاع آبادی کائنی، وسیب دے وچ قدم قدم تے شاکر شجاع آبادی ہن۔ سب توں وڈی مثال سئیں حافظ خدا بخش واقف ملتانی سئیں۔ اور تساں ڈیکھو، انہاں کوں مبارک ڈیندے سے، انہاں دی دوجھی کتاب وی آون والی ہے۔ اور میں ڈسن چاہنا کہ منظر تونسوی، او تونسے شریف دے، اکھیں توں نابینا ہن کہ لیکن شاعری کتنی سوہنی کریندن کہ انہاں دا میں قطعہ میکوں تھوڑا جیہا ذہن توں لہہ گئے، ول میں سنینداں۔ تاں میں ہن درخواست کریساں حافظ خدا بخش واقف ملتانی سئیں کوں جو آپ اپنا کلام عطا فرمیسن۔ حافظ خدا بخش واقف ملتانی سئیں۔ موجود، میں ناں گھنساں سرائیکی شعبہ دے استاد سئیں خالد اقبال صاحب، جیڑھے جو ریڈیو اسٹیشن تے ریٹائر تھین، اور امجد فاروق ڈاہ صاحب، اور نوجوان میرا دوست، میرا فیس بک دوست وی ہے، اور نوجوان سجاد کھوکھر صاحب، اور جتنا اکابرین ایں محفل دے وچ موجود ہن، کہ تیکوں ہے پیغام سرائیکی، جا جا تے کر عام سرائیکی، واقف ہر دا واقف تھیسیں، ڈس توں اپنا نام سرائیکی۔ اور ظہور سئیں فرمیندے پئے ہن کہ شاکر صاحب دا ذکر فرمایا نے کہ جھورے جھر جھر جھردا وینداں، بھورے تھی تھی بھردا وینداں، توݨے واقف پیر متھاج ہن، ہمت کر تے ٹردا وینداں۔ اور بیا ہک ٹھوس سرائیکی کہ ساڈے پیار دیاں گجھاں گالھیں، سانول تیں نہ بجھاں گالھیں، ساڈا واقف مل وت پیسیں، جڈاں تیکوں سجھاں گالھیں۔ اور ڈو بند پیش کریساں خالد اقبال صاحب، بھٹی صاحب، کہ کر سوچیں دے وچ قید کھڑائی، زندان اچ ڈیکھ ونجے ہا، جیں ڈینہہ دا چھوڑ تے ٹر گیا ہیں، نقصان اچ ڈیکھ ونجے ہا۔ اور تیڈی یاد سوا بیا کم کوئی نہیں، کہیں دھیان اچ ڈیکھ ونجے ہا، تھیا حال تباہ ہے واقف دا، ملتان اچ ڈیکھ ونجے ہا۔ اور ہک ثقافتی بند جیڑھا میڈی عکاسی وی کریندے اور ثقافت دا رنگ وی ہے، اور ایندے وچ ہک خواہش ظاہر کیتی گئی ہے کہ میڈے پیر سلامت ہوندے تاں، میڈے پیر سلامت ہوندے تاں، تیکوں جھمر مار ڈکھاواں ہا، رنگ لاواں ہا۔ ایں جھمر دا ہوندا جھومری میں، اتے جھمر کوں جھمر کھیڈاواں ہا، رنگ لاواں ہا۔ جگ منظر ڈیکھ حیران تھیندا، ایں جھمر کوں یار چھکاواں ہا، رنگ لاواں ہا۔ مجبور ہاں واقف پیر جو نئیں، نتاں پڑ کوں نال نچاواں ہا، رنگ لاواں ہا۔ بہت مہربانی۔ بہت مہربانی سئیں حافظ خدا بخش واقف ملتانی سئیں۔ میں ذکر کریندا پیاں منظر تونسوی سئیں دا، جیہڑے اکھیں توں نابینا ہن، اور انہاں دا قطعہ اکھیں کرماں ماریاں اکھیں۔ اکھیں کرماں ماریاں اکھیں، کہیں توں گیاں واریاں اکھیں۔ میں تاں منظر ڈیکھ نہیں سکدا، تیں ڈو ڈیہدین ساریاں اکھیں۔ اساڈے مہمان ہک بئی تقریب دے وچ شریک تھیوݨے، تاں میں ہن درخواست کریساں سئیں سجاد کھوکھر سئیں کوں، تشریف گھن آسن تے اپنے خیالات دا اظہار کریسن۔ سئیں سجاد کھوکھر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہوں شکریہ دھریجہ صاحب۔ لمبی چوڑی گال کرنا چاہندا ہاں، لیکن شاید نہ کرساں۔ دو لفظاں دے وچ ہی، دو لائناں دے وچ ہی اپنی گال مکیساں۔ دو قرض زندگی دے ایسے ہن جیہڑے کڈاہیں نہیں لاہے ونج سکدے۔ قرضہ لیندا نا انسان، واپسی ہو ویندی ہے ڈھیری تاں، لیکن دو قرض ایسے ہن جیہڑے تساں چاہندے ہویاں وی نہیں لہا سکدے۔ او کیہڑے قرض ہن؟ ہک قرض تاں ہے تہاڈی اس دھرتی ماں دا، جیہڑا تساں پوری زندگی لہیندے رہو، نہیں لہہ سکدا۔ اور دوجا قرض اے ہے تہاڈی ماں بولی دا۔ تساں پوری زندگی ماں بولی واسطے کریندے رہو، کڈاہیں اے قرض نہیں لہہ سکدا۔ اس قرض کوں لہاون واسطے ساکوں کہیں دے اتے احسان کرن، احسان جتاون دی لوڑ وی کونی۔ ہر بندہ اگر اپنے تائیں اس قرض کوں لہاون دی کوشش کرے، تھوڑی جہی محنت کرے، تے اتنا تاں تھی سکدا ہے کہ اساں اپنے ضمیر کوں مطمئن کر کے آکھ سکدے ہیں کہ میں ماں بولی دا یا ماں دھرتی دا قرض لہاون دی کوشش کیتی ہے۔ او کوشش چلدی راہسی، چلدی راہسی، مکسی کوئی نہ، رکسی کوئی نہ، تھمسی کوئی نہ، ٹلسی کوئی نہ، ٹردی راہسی، ٹردی راہسی۔ اور اس ٹردی کوشش کوں اساں اگوں تے ٹورنا ہے۔ میکوں تھوڑا جیہا شکوہ ہے اپنی ماں بولی نال، خاص طور تے اپنی ماں بولی سرائیکی دے حوالے نال میں ضرور ایہہ گال کرنا چاہساں۔ او ایں واسطے سائیں اقبال صاحب بیٹھے ہوئے ہن، ممتاز براڈ کاسٹر ہن، سائیں لطیف صاحب بیٹھے ہوئے ہن، سائیں دھریجہ صاحب بیٹھے ہوئے ہن۔ ایہہ گال میں ایں واسطے کرنا چاہندا، شاید میں نہ کراں ہا۔ اساں جیلے آڈیشن، خالد سائیں ہوری وی جیلے ریڈیو پاکستان وچ آڈیشن کریندے ہن تے ایندا سامنا ساکوں کرنا پوندا ہائی، انہاں کوں وی کرنا پوندا ہائی اور اج ساکوں وی کرنا پوندا پیا۔ ایں ویلے ساڈا سنو دا سرائیکی نیٹ ورک، تہاکوں پتہ ہے، کم کریندا پیا ہے سنو ایف ایم سرائیکی نیٹ ورک دے ناں نال، اور او ملتان، بہاولپور، رحیم یار خان، فیصل آباد، چنیوٹ، ٹوبہ، گوجرہ، جھنگ، راوی، چناں، ستلج، دریائے سندھ کنارے آباد علاقیاں دے نال نال موٹر وے 3، 4، 5 دے اتے ویندا پیا ہے۔ اساں جیلے آڈیشن کرینے آں، اساں سٹوڈنٹس کول پچھدے آں، سٹوڈنٹ بیٹھے ہن، سٹوڈنٹ کول پچھدے آں کہ بابا آڈیشن کرنا ہے، تہاڈی ماں بولی کیا ہے؟ ماں بولی تاں سرائیکی ہے بھائی، آڈیشن میں اردو اے ڈیساں۔ ایہہ سن کے افسوس تھیندا ہے اور بہوں ڈکھ تھیندا ہے۔ اردو ساڈی قومی زبان ہے، ایندے خلاف اساں کوئی نہیں۔ اساں ایہہ چاہنے ہیں ساڈی جیہڑی علاقائی زباناں ہن، ساڈی مادری زباناں ہن، انہاں دے فروغ واسطے کم کیتا ونجے۔ او زبان سرائیکی ہے، او پنجابی ہے، سندھی ہے، بلوچی ہے، پشتو ہے، مارواڑی ہے، روہتکی ہے، رانگڑی ہے، جیہڑی وی زبان ہے، اونکوں اوندا مقام ڈتا ونجے، سرکاری سطح تے وی اور گھریلو سطح تے وی۔ جیلے اساں اپنی ماں بولی دا قرض گھریلو سطح تے چکاون دی کوشش کریسوں، ول اساں گل کر سکدے ہیں سرکاری سطح دے اتے کہ بھائی ساڈی ماں بولی دا قرض ڈیو۔ اساں گھر وچ اردو الیندے بیٹھے ہوں، گھر ہی ساڈی بولی ونجن والی زبان سندھی، سرائیکی یا پنجابی کوئی ہووے، اور الاؤں اساں اردو یا انگریزی، اپنے بالاں کوں اساں انگریزی سکولاں دے وچ پڑھیندے پئے ہوں، اور گھر وچ ماں بولے اپنے بالاں دے نال انگریزی یا بئی دوجی زبانی، ول اساں آکھوں کہ گورنمنٹ ساکوں سرائیکی دے حق ڈیوے۔ گورنمنٹ کتھوں تہاکوں حق ڈیسی؟ پہلے اپنے گریبان ہی تے جھاتی پاؤ ذرا کہ اساں کیا کریندے پئے ہیں، میں کیا کریندا پیاں۔ میکوں ضرورت نہیں جتاون دی کہ میں کیا کریندا پیاں۔ واقف صاحب کوں ضرورت نہیں، دھریجہ صاحب کوں ضرورت نہیں، لوگاں کوں ضرورت ہے کہ میں اپنی ذات واسطے کیا، اپنے خود کیا کریندا پیاں سرائیکی واسطے۔ میں اگر کر سکدا ہامی اس F M radio net working وچ اساں آفیشل ناں سنو ایف ایم دا، سنو F M 89.4 Saraiki net work on title کیتا ہے اور موجود ہے۔ اساں 1 مارچ کوں سنو ڈیجیٹل سرائیکی لانچ کرن ویندے پئے ہیں۔ ایہہ میکوں کہیں کوں آکھن دی لوڑ نہیں۔ لوک سندن، لوک ڈیہدن۔ ایہا چیز ساکوں ضرورت ہے کہ اساں اپنے تائیں کوشش کروں اور ہر بندہ اپنا ہک فرض سمجھ کے اگوں ودھے۔ اور دھریجہ صاحب، میری ضرور ایہہ درخواست ہوسی، سائیں خالد صاحب، ضرور ایہہ درخواست ہوسی کہ سٹوڈنٹس کوں آکھو کہ جیلے آڈیشن کرن واسطے ویندے آ، پلیز اپنی ماں بولیاں دے وچ آون۔ میں کہیں ہک زبان دا نہیں آہدا پیا، میں سرائیکی ہاں تاں میں آہدا پیا سرائیکی۔ میں آہدا کہ اگر مارواڑی ہو تاں مارواڑی وچ گل کرو، تساں روہتکی ہو، روہتکی کرو، لیکن اپنی مادری زبان کوں فروغ ضرور دیو، اپنی مادری زبان کوں۔ ہک گل آخری کہ جیہڑا بندہ اپنی مادری زبان دا احترام نہیں کریندا، اپنی مادری زبان کوں عزت نہیں دیندا، میں آہدا او اپنی سگی ماں دا احترام نہیں کریندا۔ سگی ماں اور ماں بولی دا چولی دامن ساتھ ہے۔ تساں اپنی مادری زبان کوں عزت دیندے پئے ہو تاں مطلب اے اپنی ماں کوں عزت دیندے پئے ہو۔ تساں اگر اپنی مادری زبان کوں عزت نہیں دے سکدے تاں ایندا مطلب ہے تساں اپنی ماں دی عزت نہیں کریندے پئے۔ Thank you very much. بہوں مہربانی سائیں سجاد کھوکھر صاحب، ساڈے عظیم براڈکاسٹر اور ماشاءاللہ اتنا سوہنے بولن والے، ریڈیو تے سندے ہاسے، اج لائیو وی سنیا سے۔ تاں سائیں امجد فاروق ڈاہا سائیں اپنی دھرتی، اپنی مٹی، اپنے وسیب نال بے پناہ محبت کرن والے، اور جتھاں وی کوئی خدمت انسانی دی گالھ ہووے، او ہر جاہ تے پہنچدن۔ تاں میں خواجہ سائیں دے انہاں لائناں نال آپ کوں سڈیساں۔ تتی تھی جوگن چودھار پھراں، تتی تھی جوگن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنج بر تے شہر بازار پھراں، متاں یار ملم کہیں سانگے سبب۔ سائیں امجد فاروق ڈاہا سائیں۔ سب توں پہلے تاں میں انتہائی شکر گزار ہاں جناب ظہور دھریجہ صاحب دا کہ ایں موقع تے انہاں وی یاد کیتے اور ساڈی اپنی وی خواہش ہے کہ کہیں بہانے اساں ایسے موقع تے اکٹھے تھیووں۔ اور اج جیہڑیاں شخصیات، ڈاکٹر صاحب، بھٹی صاحب، صوبیہ ملک صاحبہ اور بہت سارے چہرے، بہت سارے شخصیات، جاوید شامی صاحب اور جتنے وی احباب نظر آندے پن۔ اج سچی گل ایہہ ہے کہ زندگی دے ڈینہہ جتنے وی ہوون، او جتنی وی زیادہ ہووے، اگر اوندے اندر کوالٹی کائنی اور ونجن دے بعد اگر تہاڈا ناں کائنی، تاں تہاڈے آون دا جیہڑا ہے، او کوئی میں نہیں سمجھدا کہ اوندا کوئی جواز ہووے۔ لہذا پروفیسر شوکت مغل صاحب کنوں گھن تے ہوں کنوں پہلے تک ونجوں پئے، یا ظہور دھریجہ صاحب تک، یا اوندے بعد بھٹی صاحب اور صوبیہ کوں اساں اگر دیکھدوں جیں ویلے، تاں او ہن وی جیہڑا انہاں سنائے، یعنی انہاں ایہہ ہک، یقین کرو، ہک تاریخ مرتب کر دیندے ہن۔ او صرف ہک گاون نہیں، او ہک تاریخ ہے۔ اوندے وچ او دسیندے پن کہ لیہ کتھاں ہے، مٹھن کوٹ دا کیا مقام ہے، روہی دا کیا مقام ہے، اور ایں مقام کوں ساکوں دسنا اور ساڈے نوجواناں کوں دسنا ایہی وقت دا تقاضا ہے۔ اور اگر ظہور دھریجہ صاحب جیسے لوگ اور ایہی قسم دے ساڈیاں جتنیاں تنظیماں ہن اور جتنے احباب کم کریندے پن، یقین کرو، تھوڑا زیادہ جتنا وی کوئی کریندا پئے، او اج اساں اگر ہک گال کریندے پیوں، حکمران سندے پن، پوری دنیا چ آواز ویندی پئی ہے، تاں اساں ہناں دا مرہون منت۔ ورنہ اساں تاں اپنی روزی روٹی کنوں دنیا فارغ کائنی، لیکن ہیں وقت ہیں آواز کوں گھن تے پوری دنیا تک پہنچاونا، ارباب اختیار دے کنے تک پہنچاونا اور میڈیا the tool استعمال کریندے ہوئے، مطلب ایہہ اپنا ہر، ہناں دا جیون، ہناں دا سمن، جاگن، اٹھن، باہون، یقین کرو، ہکو ہی فکر ہوندی ہے۔ ایویں شاکر شجاع آبادی، تساں سامنے بیٹھو، جتنے احباب ہن، یعنی کتاباں لکھدے پن، دیکھ کے لگدے کہ یار ایہہ تے پتہ نہیں کتنے ان پڑھ ہوسن، لیکن جس ویلے انہاں دا ہک تھوڑی جیہی وی انہاں دے دو جملے ساڈی زبان تک، ساڈے ذہن تک، ساڈے کنے تک پہنچدن، تے ایویں لگدے کہ یار ایہہ تاں PhD کوئی پچھوں چھوڑ گئے۔ تے ساڈے تے اتنا سرمایہ ہے، صرف ضرورت ہیں گال دی ہے کہ ظہور دھریجہ جیسے لوگ جیہڑے ہیں چیز قافلے کوں گھن کے ٹردے پن، اساں ہناں دا دست و بازو بنوں اور ہناں دے نال ہناں دی حوصلہ افزائی تاں کم از کم کروں۔ اللہ تعالیٰ تہاکوں تا دیر سلامت رکھے سی۔ جتنے وی رہنما ہو، سجاد کھوکھر صاحب، لطیف بھٹی صاحب، ڈاکٹر خالد صاحب اور جتنے احباب جیہڑے وی نظر آندے پن، میڈم صوبیہ، یقین کرو دیکھ کے دل خوش تھیندے اور دل کریندے کہ ساکوں وی مطلب اپنا حصہ ہیں کنوں وی زیادہ پاونا چاہیدا جتنا اساں پیندے پئے۔ بہت مہربانی۔ بہوں مہربانی سئیں، میرے مہربان سئیں امجد فاروق ڈاہا سئیں، سجاد کھوکھر سئیں، ساڈے معزز مہمان بئی جاہ دے تے شریک تھیونا ہے۔ اساں ہک واری ولا اپنے معزز مہماناں دی تشریف آوری دا شکریہ ادا کریندے سے۔ تے بھٹی صاحب آؤ سر۔ اساں چاہندوں کہ تفصیلی گفتگو سئیں ڈاکٹر خالد اقبال سئیں تے عبداللطیف بھٹی سئیں دی سنوں۔ ایں دوران ہک ہک منٹ دا پیغام واسطے میں دوستیں کوں سڈیساں۔ اساڈے نوجوان ہن، ہمدرد سرائیکی پارٹی دے آصف سئیں تشریف گھن آئن، تاں میں انہاں کوں ایں شعر نال سڈیساں جو گالھ ٹر پئی ہے، گالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں، اے نہ سمجھیں میڈی منزل کوں زمانے لگسن۔ سئیں آصف سئیں۔ السلام علیکم تمام حضرات کوں۔ جیسا کہ تہاکوں پتہ ہے کہ اج ماں بولی دا عالمی ڈینہہ اور ظہور دھریجہ صاحب دیاں کمال محبتاں کہ ساکوں ایں سٹیج دے اتے گھن آئن۔ اور اساں ایہہ خیال کریندے ہیں کہ اساں ہک مخلص سرائیکی ہیں اور مخلص سرائیکی اپنا دکھاؤں۔ بالکل اساں مخلص سرائیکی ہیں اور ماں سچی بولی دے قائل ہیں۔ ساکوں اپنی ماں بولی دے اتے فخر ہے اور اساں اپنے ایں فخر کوں کامیاب کرنے ہر موڑ دے اتے، اور اساں اپنی نوجوان قیادت کوں کٹھا کرنے اور نوجوان کوں ایں سٹیج دے اتے گھن کے آونے کہ او اپنا حق گھنن اور اپنی پہچان کراون۔ بہت شکریہ۔ بہوں مہربانی آصف سئیں، نوجوان ہے تے نوجوانیں واسطے پیغام ڈتے۔ او امان اللہ ارشد آکھے، ساڈا حق کھاون ہن سوکھا نہیں، ساڈے بال الاون سکھدے پن۔ تاں جیویں کھیڑا صاحب نے گفتگو کیتی ہے، آصف صاحب بہوں دل خوش کر ڈتے۔ تاں جیویں میں دسے کہ میڈیا وار ہے، ہک جنگ ہے میڈیا دے اتے، اور او لوگ بہوں عظیم ہن جیہڑے میڈیا دے اتے جنگ لڑدے بیٹھن۔ انہاں دے وچ بہوں وڈا ناں پروفیسر پرویز قادر خان صاحب دا ہے۔ تاں میں، پرویز قادر خان صاحب کڈاہیں نہیں خواہش کریندے کہ میرے کوں خطاب کرواؤ، میرے کوں سٹیج تے گھن آؤ، میری تصویر بناؤ، لیکن انہاں دا بہوں وڈا ورک ہے۔ تاں خواجہ سئیں فرمائے جو اکھیاں دے وچ قطر نہ ماوے، سارے سجن سماندے، سٹ تے ورد فرید ہمیشہ گیت پریم دے گاندے۔ اے ماں دھرتی تے گیت گاون والا جوان ہے۔ سئیں پروفیسر پرویز قادر خان صاحب اپنا پیغام ڈیسن۔ شکریہ سائیں ظہور دھریجہ صاحب، باقی سارے مہمان، سارے دوستاں دی مہربانی کہ تشریف گھن آئے وے، ماں بولی والے پاسے توجہ کریندے پئے وے۔ ماں بولی دا ڈیہاڑا اردو دی زبردستی دے خلاف منایا ویندا پئے۔ اے اردو نے ساکوں موقع دتے کہ اساں پوری دنیا وچ اردو دے خلاف ماں بولی دا ڈیہاڑا مناؤں۔ ساکوں اردو دی بجائے سرائیکی والے پاسے توجہ کرنی چاہیے۔ صرف زبانی دعوے نہ ہون بلکہ عملی کم وی کروں۔ عملی کم واسطے اساں سرائیکی لکھوں، سرائیکی پڑھوں تے سرائیکی کوں اگوں تے گھن تے آؤں تے ہر میدان تے، میڈیا تے، ہر جا تے سرائیکی سرائیکی کروں۔ صرف اے دعویٰ نہ کروں کہ گھرے سرائیکی ہووے۔ کئی لوکاں دے گھر وچ سرائیکی ہووے، باہر سرائیکی نہ ہووے، ول سرائیکی سرائیکی نہ رہسی، اردو بن ویسی یا انگریزی بن ویسی۔ اللہ حافظ۔ بہوں مہربانی پروفیسر پرویز قادر خان صاحب، اہم مسئلے دی طرف توجہ ڈیوائی ہے کہ پہلے ڈینہہ دا ہک غلط فیصلہ ادھا ملک ڈے بیٹھے سے، حالی وی بھوگ بھگیندے پئے سے، لیکن سمجھ نہیں آئی۔ پہلے ڈینہہ بنگالی بھراویں اعتراض کیتا، جیہڑی زبان کوں اساں نہ بول سکدوں، نہ پڑھ سکدوں، نہ لکھ سکدوں، او قومی زبان کیویں ہوسے؟ اور میں عرض کیتی ونجاں کہ زبان نال نفرت کینی، لیکن اے ہندی زبان ہے۔ اساں ہندوستان نال جنگ دی وی گالھ کریندے سے، ہندوستان کوں کہندے سے ساڈا دشمن وی ہے، لیکن اگر ہنیں دی زبان کوں، ہنیں دے کلچر کوں، ہنیں دی تہذیب کوں اساں اڈاپٹ کریندے سے، اتھاں تاں او مقام اوکوں حاصل کینی، بلکہ ایہو رسم الخط اتھاں کوئی پڑھ وی نہیں سکدا۔ خود اردو بولن آلے وی نہیں پڑھ سکدے، جینکوں بعد وچ، دراصل اے ہندی زبان ہے۔ میں چار واری گیا اتھاں، جیویں ہن کہندن کہ آپ کون سی بھاشا بولتے ہیں، اے ہندی ہے۔ اتھاں صرف لفظ زبان رکھ ڈتا گئے، اینکوں اردو دا ناں ڈتا گئے۔ چلو ٹھیک ہے، ہک وجود وچ آ گئی ہے۔ خود ہندوستان والے وی منی کھڑن۔ ہندوستان والے 800 سال مار کھادی ہے، ولا ہناں ہندی کوں قومی زبان نہیں بنایا۔ پہلی واری انہاں کوں اقتدار ملیا ہئی، اکثریت اچ ہن، انہاں 16 زباناں قومی زباناں ہن۔ تے اتھاں بھئی صرف سندھی کوں تاں مقام ہے، تے باقی کیا مقصد ہے کہ انہاں دے بیٹھے بلہن۔ تاں اے ساری گالھ بات ساڈے اگوان کریسن۔ میں ہن درخواست کریساں سائیں عبداللطیف بھٹی سائیں کوں تشریف گھن آسن، اپنے خیالات دا اظہار فرمیسن اور کجھ شعر وی سنیسن۔ سائیں عبداللطیف بھٹی سائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سارے اگوان، میرے بھراوو، ساڈی خوش نصیبی ہے کہ اساں اپنے قائد اعظم سئیں ظہور دھریجہ دی زیر نگرانی پلدے پئے ہیں، ملتان ساہ گھندے پئے ہیں۔ میں انہیں کوں جڈاں دے آئن ہوں ڈیہاڑ توں انہاں دی ذات دا معتقد تھیاں، حالے میں ڈٹھا وی کوئی نہ۔ ہوں ویلے توں میکوں اندازہ تھیا کہ ساڈا کوئی سرپرست ہے، جئیں ساکوں ماں بولی دی طرف توجہ ڈیوائی ہے۔ اور او انہاں نے جیہڑا پودا لایا، اج او درخت ہے۔ ہن تھوڑی دیر پہلے فرمیندے پئے ہن کہ اساں بلی ہن ٹائم پاس کر رہے ہوں۔ ہن اے جیہڑا وڈا درخت ہے، جیندی چھاں تلے لوک بیٹھے ہن، اساں انہیں کوں اے نہیں آکھ سکدے بڈھے تھی گئے۔ 300-300، 400-400 سال دیاں، 100 سال دیاں بوڑھیں کھڑین تھیاں، اج وی آباد کھڑین تھیاں۔ بلکہ میں تے ہک فیس بک تے ڈیہدا پیا، میں ہک پودا جیہڑا 1400 سال توں کھڑے، جیندی چھاں تلے نبی سئیں بیٹھے ہن۔ تساں وی ڈٹھا ہوسی، تہاڈی نگاہ چ گزریا ہوسی۔ اے ساڈے او لوگ ہن جیہڑے قیامت تک کھڑ گئے، قیامت تک۔ اے تلے آ ہی نہیں سکدے، بھاویں جتنا زور لاؤ۔ تساں ڈیکھو کہ کجھ طبقہ ہے جیہڑا ساکوں منیندا نہیں سرائیکی۔ او کیوں نہیں منیندا؟ تساں اساں سارے مل کے ہک گالھ سوچوں، گھر اچ اگر 1 کلو سونا لاتھے، تساں اوکوں کتھاں چھپا کے رکھیسو؟ بہوں زیادہ ہی محفوظ جا تے، جتھاں کہیں دی نگاہ نہ پووے، جیندا او ذکر نہ کرے، جتھاں کہ اونکوں خطرہ تھیوے کہ اے سونا ہے تے کوئی بیا نہ پئے ونجے۔ اساڈی سرائیکی قوم پوری سونا ہے۔ انہیں کوں خوف ہے کہ بھئی اے سونا اگر باہر آ گیا تے ول اساں کدے ویسوں، ساڈی کیا پوزیشن بن ویسی؟ اے سرائیکی کیا اے کوئی ایران چوں آئی ہے؟ کیا اے کوئی سعودی عرب چوں آئی ہے؟ عراق چوں آئی ہے؟ کتھوں نہیں آئی۔ اے او زبان ہے تے اے او لوگ ہن جیہڑے ہیں زمین دی مٹی دے وچوں نکلے۔ جڈاں دی اے زمین مٹی ہے، جڈاں دے دریا سندھ وگے، ہوں ویلے دے ڈوہیں سائیڈیں توں جیہڑی آبادی ہے، او ساری سرائیکی ہے۔ لفظ بعد ہی دتا گئے، لیکن ہے شروع توں۔ جی۔ جیہڑا مسئلہ ہے، اے بنگلہ دیش توں شروع تھیا ہا۔ اتھاں کجھ نوجوانیں قربانی دتیاں جان دیاں۔ اوندے بعد او مسئلہ کھڑا تھیا اور عالمی ڈینہہ بنایا گیا، جیہڑا اج اساں منیندے پئے ہیں۔ اوندی بنیاد اتھوں شروع تھئی ہے۔ زبان ہک ایہو جہی شے ہے جیہڑی انسان دے پوری شخصیت، پوری اوندی تاریخ، ثقافت، اوندے بالیں دی، اوندے بزرگیں دی، ہر شے اوندے وچ بند کھڑی ہوندی۔ اور بندہ سمجھ وی ہوں اپنی زبان وچ سکدے، بئی زبان دے وچ بندہ پورا کہیں مقصد کوں نہیں سمجھ سکدا۔ ماں بولی دا اوہدا ہک کرشمہ ہے۔ اساں خوش نصیب ایں طریقے نال وی ہیں کہ ساڈی جیہڑی تعداد ہے پاکستان دے وچ، او سارے قومیں کنوں زیادہ ہے سرائیکی دی۔ لیکن اساں جغرافی طور تے درمیان چ آ گیوں، جتھاں کہ بنھے لوکیں دی معاشیات نال اٹیچ ہے۔ معاشیات دی وجہ کنوں ساکوں اے مسئلہ ہے۔ اگر اے ساڈا علاقہ کتھیں جنگی سر کنے ہووے ہا، کراچی دے پرلے نال جیہڑا خشک علاقہ ہے، اگر اتھاں ہووے ہا، ساکوں اے مسئلہ نہ ہووے ہا، ایویں فوراً ساڈی گال کوں من گھنن ہا بھئی اے سرائیکی ہے تے ٹھیک ہے۔ ساڈی سرائیکی دے نال ہنیں دی معاشیات جڑی ہوئی ہے۔ ہنیں اپنا بجٹ کڈھنا ہوندے صادق آباد تک۔ تے صادق آباد تک بجٹ کڈھن دی وجہ کنوں او ہک اکھویجن تے انہیں پورا حصہ ملے، بیا کوئی مسئلہ کائنی۔ انہیں کوں ساڈی زبان نال کوئی مسئلہ کائنی، سوائے ہیندے کہ اساڈی علاقے دی جغرافیائی جیہڑی اساڈی حد بندی تھئی ہے، ہوندی مار اچ اساں آئے ہیں۔ اور ساکوں خوشی ہیں گال دی ہے جو اے خاندان، دھریجہ خاندان، ساڈے واسطے ہک رحمت دا ہک پیغام گھن کے آئی ہے، جنہیں ملتان آ کے ہیں سرائیکی کوں سرائیکی بنائے۔ اور اج اساں ہیں فخر دے نال کھڑے ہیں کہ جتھاں وی بیٹھے ہوندوں، پہلے تاں ہیں زبان کوں کہیں دفتر دے علاوہ لوک آہدے ہن، اے غدار ہن۔ ہن اساں دھڑل نال آہدے ہیں۔ کوئی گھنٹہ ڈیڈھ گھنٹہ پہلے میں کھٹڑے دا کوئی بھائی مہاجر، ساڈا بھرا، ساڈا دوست، او الیندا ہا اپنی اردو تے میں الیندا ہم سرائیکی۔ اساں ولا کھٹڑے دا سودا کیتے۔ اخیر ہوں کوں میری زبان تے آونا پئے، میں لتھا ہی نہیں اپنی زبان تے۔ کھٹڑے دا سودا اساں سرائیکی کیتے۔ اچھا۔ او اوندی صرف اے ہے کہ تساں اگر کھڑ گیو نا، تے ڈوجھے کوں آونا پوندے۔ اساڈے بندے تھوڑا جیہا شرما شرمی، ایویں بھلی اردو الیسوں تے شاید کوئی اساں زیادہ تہذیب یافتہ اکھویسوں۔ حالانکہ تہذیب ساڈی توں وڈی کیہڑی ہے؟ سارے تاں ہوائی اڈردیاں ایویں فنگس آلی کار باہروں اڈردیاں آن پن۔ اساں ہنائیں کوں ڈرے کھڑے ہیں۔ ڈرے ایں واسطے کھڑے ہیں جو ہنائیں کنے ڈو آنے ہوندن، اختیار وی ہوندے۔ بھلا اساں کوں ہن وڈے دی گالھ مننی پوندی بھئی ایہو آہدا پئے، متاں محسوس کر ونجے۔ حالانکہ اساں ہی زمین دے وارث ہوں، پانی دے وارث ہوں، ہوا دے وارث ہوں، مٹی دے وارث ہوں، اور ساڈی ثقافت ہے وڈی۔ اساں اگر کتھے ڈٹ تے کھڑ ونجوں نا، اساں جیویں ڈٹ تے کھڑے وی ہوں۔ اج نوجوان تے کٹھے تھئے بیٹھن، سارے میں سمجھدا اے پیور اپنی ماں بولی تے ماں دھرتی تے اصل ماں، ترے مہریں ہوندیاں نے انسان دیاں۔ ماں دھرتی، ماں بولی اتے اصل ماں۔ اے ترے جیہڑے نا سی، اساں ہوندا حق ادا کریندے پیوں۔ ساڈی ماں دے منہ چوں نکلیا ہویا جیہڑا پہلا لفظ ہے، اساں ہوندے اتے چلدے پئے۔ ثقافت ہی ہوندے تے کھڑی ہے، ساڈا جسم، روح، ساڈی تربیت ہوندے تے کھڑی ہے۔ جیہڑی گالھ توں اساں اپنی ماں بولی دے وچ کر سکدے ہیں، کہیں بی زبان وچ قطعاً نہیں کر سکدے۔ تساں ڈیکھو، مولوی لطف علی، خواجہ غلام فرید، کیا انہاں کنے بی زبان کوئی نہ ہئی، فارسی کوئی نہ ہئی؟ انہیں جیہڑا دیوان لکھے، اج خواجہ فرید مطلب پوری دنیا تے چھاندا پئے زبان دی وجہ توں۔ انہاں دے مرشد جیہڑے نا، وڈے بھائی، اگر فارسی کلام لکھے تاں ہوں کوں کوئی وی نہیں جاندا۔ اے آکھیا ویندے بھئی خواجہ فرید دے وڈے بھرا، خواجہ فرید دے مرشد، خواجہ فرید دے والد، خواجہ فرید دے مسات، خواجہ فرید دے ملیر، خواجہ فرید پہلے۔ اچھا، خواجہ فرید دے پچھوں کیا نمازاں کھڑین تھیاں؟ نمازاں تاں بنہیں وی ڈھیر پڑھین، ہناں وی پڑھین، روزے کھڑین تھے نا، زبان کھڑی ہے۔ زبان دی وجہ توں ہن اے جیہڑا دیوان فرید لکھے، او پھیلدا ویندے، او درخت بندا ویندے۔ جئیں جئیں سرائیکی لکھیے، او بندہ اونکوں ہی زمین نے چا گھدے اتوں تے۔ ڈھیر سارے صاحب کتب بیٹھن تھے، جیہڑے ہیں ویلے نہیں وی بیٹھے، باہر ہن پئے۔ شوکت مغل کوں کوئی مار سکدے؟ کوئی نہیں مار سکدا۔ شمیم قریشی کوں مار سکدے؟ اکرم میرانی کوں مار سکدے؟ رفعت عباس ہووے یا ارشاد تونسوی ہووے، یا مثال طور تے ایویں تساں ڈیکھو عزیز شاہد ہے، احمد خان طارق ہے، مطلب جیہڑے شاکر شجاع آبادی، اک شاکر شجاع آبادی کنے زمین ہے، رقبہ ہے؟ زبان ہے۔ زبان ہے نا سی۔ شاکر شجاع آبادی کوں ایڈا وڈا شاعر کئیں بنائے؟ زبان بنائے۔ ہوں زبان دی بنیاد تے اساں کٹھے بیٹھے ہیں۔ ہوں زبان دی بنیاد تے اساڈے ریت روایات ملدین۔ اساں ہوں کوں قابو کیتی بیٹھوں۔ اے علیحدہ گالھ ہے کہ ساکوں ہولے ہولے اے منن کوں تیار ہن، ہولے ہولے من وی گن، اندروں اندروں منی پن۔ صرف ہناں دا تھوڑا جیہا کاغذی کارروائی ہے، او انشاءاللہ ظہور دھریجہ صاحب دے اگلے 100 سال وی ساڈے نال ہن۔ اساں انہاں کنوں 5، 2 سال، بھاویں 1 سال، بھاویں 100 ڈیہاڑ، بھاویں جیویں وی ہے، آندے تے پئن نہ ہوں لائن تے۔ ہولے ہولے اے لوگ پٹڑی تے ہناں کوں چڑھا ہن۔ اساں بانہہ بیلی ہوں ہناں دے، اج وی ہوں، کل وی ہوں۔ اچھا، زبان دا مطلب اے نہیں کہ تساں منہ چوں الیندے ہو تے ول تہاڈی زبان ہے۔ گونگا نہیں الیندا؟ گونگا وی تاں سرائیکی ہن ساڈے۔ لیکن انہاں دی ماں بولی زبان ہے، سرائیکی ہے۔ او وی تاں سرائیکی ہن۔ سرائیکی جیہڑی ہے، او ہی زبان دی شناخت ہے، اپنا ہی علاقے دی۔ ہن کراچی دے وچ دو علاقے ہن، ہک لیاری اتے بیا ہے کورنگی۔ ہن اے جتھوں کہ دریا سندھ شروع تھئے، اے دو لفظ اساں اپنی اتھائیں کے الیندے ہیں بھئی کراگ۔ کراگ، او جیہڑے نہر سکی ہوں کوں کراگ، کورنگی، کورنگی کر ڈتے نے۔ او کراگ کنوں نکتا ہویا لفظ ہے، اتھوں گیا ہویا لفظ ہے۔ ایویں لیاری، لیاری وی او یعنی جانور جیہڑا کھیر ڈیندے، اتھاں تک پہنچے۔ جتھوں دریا سندھ شروع تھئے، سرائیکی ویندی پئی ہے ڈوہیں سائیڈاں توں۔ اساں اتھاں کے مطلب اے رجی ہوئی قوم، جنہیں کنے گندم اپنی، جنہیں کنے جانور پکھی اپنے، جنہیں کنے زمین اپنی، جنہیں کنے دانا اپنا، ساڈے ہی رج دی وجہ کنوں ساڈے تے حملہ آور تھئن۔ ہن تہاڈے کنے مثال ہے، اگر لکھ روپیہ ہے تے کوئی ڈاکو آ گیا تے میکوں 5000 ڈے، نہ تے تو گولی مرنا۔ اساں پنج تے ڈیسوں چا، اے بھا لاویس۔ اے ایویں تھئے، دانے بھکھے ہن، اتھاں آئن اور انہیں ساڈے کول دانے گھدن، اساں انہیں ڈتن چا۔ اساں کمپرومائز کریندے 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 اپنے ملتان کیوں کھڑ گئے؟ ملتان 4000 سال توں متواتر آباد شہر ہے۔ بئے شہر کئی ختم تھی گئے، مگر اے کنٹینیوسلی ہک آباد شہر ہے۔ ہیں کمپرومائز دی وجہ نال بکھے کوں دانا سٹیا ہے، ڈیندا ہے، بچدا گئے، ڈیندا ہے، بچدا گئے۔ اساں ہوں قوم دے وڈے بندے ہیں۔ جتنے حملہ آور ہن، جتنے حملہ آور ہن، انہاں ایہو کم آ کے کیتے، بکھ دی وجہ توں آئن۔ بیا انہاں کوں اے نہیں کہ کون گھر پٹ تے بالیں کوں سٹ تے اتھائیں آوے ہا۔ بکھ جیہڑی ہے انسان کوں پٹیندی ہے۔ ہن اے سائیں ہوریں سب کافی سنائیاں، چینا ایں چھنیندا، ایں چینے دے وچ تساں ڈیکھ گھنو، اساں چینا چھنیندے پئے ہیں۔ اساں اوہو کم بلھے شاہ والا کریندے پئے ہیں۔ اور اوہو چینا جیہڑا ہے، چینا اوہدی چینا چھٹی بیٹھے، باجری چھٹی بیٹھے۔ جیہڑا بندہ ددڑے کہیں سٹ بہت والا ہک ہک دانا چنو، اساں کوں ہک ہک دانا چننے، اساں چندے وے پیوں۔ ہن پڑوپی ساڈی منی تھی آئی ہے، اللہ دے حکم نال انشاءاللہ بھریسی اور جلدی بھریسی۔ اوندے بعد ول انشاءاللہ اساں ساری، ساڈی اولاد، ساڈی نسلاں اپنی پوری شناخت نال کھڑیاں ہوسن اور او ڈیہاڑ بہوں دور کائنی۔ میں بس ایویں ٹٹے پھٹے الفاظ پیش کر ڈتے ہن، کوئی غلطی تھئی ہوئے تے معافی۔ شکریہ۔ سائیں عبداللطیف بھٹی سائیں اج دا۔